اے روچ ءَ جتائیں ملکاں، جتائیں قوم، ایشیں کہ جتائیں جتائیں جاگہاں پروگرام ایر کنگ بنتیں، سیمینار کنگ بنتیں۔ آئی ءِ مستریں مقصد، چنا، چار بنیادی بنکی مقصداں کہ آہاں انگریزی ءَ گوشن کہ ایکولیٹی، ڈگنیٹی، فریڈم اور جسٹس۔ مطلب اے چار چیزاں، اے چار بنیادی چیزاں کہ ایشانی سرا اے روچ ءَ ایشیں کہ سیمینار کنگ بیتیں و مردمانا ایشانی بابت ءَ سرپدی دیگ بیتیں۔ نو، ایکولیٹی ہمائیں کہ انسان برابری، ڈگنیٹی، آئی غیرت، آئی عزت، اور فریڈم مطلب آزادی، آجوئی، گپ کنگے آجوئی، وتی حیالانی ایر کنگے آجوئی۔ ہما وڑا یک انسانے وتی زندگی ءَ گوازینگ لوٹی، ہمائی حقانی بنیاد ءَ آئی ءَ زندگی کنگے آجوئی، آئی ءَ زندگی گوازینگے آجوئی دیگ، و جسٹس، انصاف۔ بزاں کہ ہما مردم، ہما طاقت، ہما فورس کہ رد ایں، ہما غلط ایں، آئی ءَ را، ایشیں کہ ہمائی ءَ را سزا دیگ بوتیں، باقاعدہ کہ کسی حق جنگ بوگا ایں، کسی انسانی بنیادی حق پچ گرگ بوگا ایں، آئی ءِ بنیادی حق دیگ بوتیں۔ اے چاریں چیزاں بلوچ محروم ایں۔ اگاں ما عزت ءِ گپ ءَ بکناں، گڑا ایشی کہ مطلب ہمے طاقت ءَ، ہمے فورس ءَ شپ ءِ 4 بجہ، 5 بجہ کیتیں بلوچ ءِ لوگ ءَ دور کنتیں، بلوچ ءِ گوار ءِ گوشان ءَ چکیتیں، بلے ہمے بلوچ ہچ کت نہ کنتیں۔ کجام بلوچ؟ ہمے بلوچ کہ آئی ءَ وتی مدام وتی زندگی، وتی غیرت ءَ چہ دوستر داشتہ۔ آ بلوچ کہ مرچی ہچ کت کنگا نہ ایں، گڑا بسمجھ کہ آئی ءِ انسانی بنکی حق پچ گرگ بوتہ۔ ایشی ابید، مطلب، انچو سنگتاں گوشتگ کہ مرچی تو بیا، ایشی کہ انسانی حقانی روچ ءَ ما کہ اسٹوڈنٹ آں یا کہ بلوچ آں یا کہ بلوچ نودربر ایں، چکا آماچ ایں۔ بلوچ ءِ ہر طبقہ ایشی کہ انسانی ہما بنکی کہ حق آں یا کہ بلوچ ءِ مرچی ہما کہ زندگ بوگ ءِ حق ایں کہ آ درستاں چہ بنکی تریں و درستاں چہ اولی، آ آئی ءَ چہ پچ گرگ بوتگ۔ و اے انسانی حقانی یا کہ ہما بلوچ ءِ زندگ بوگ ءِ، ہما حقانی پچ گرگ ءِ یک مستریں طریقہ، یک مستریں ٹول ءِ کہ کارمرز کنگ بوگا ایں، گڑا آ گار و بیگواہ کنگ ءَ۔ نو اے گار و بیگواہی ءِ توکا بلوچ اسٹوڈنٹ، بلوچ نودربر درستاں چہ گیشتر ایشی ءِ آماچ ایں۔ شر، یکے ایش کہ ما اگاں انسانی حقانی گپ ءَ جناں، گڑا سرظاہری ما بوت کن گنداں کہ پلان روچ ءَ چار ورنا، چار اسٹوڈنٹ چست کنگ بوت۔ مطلب، ما اگاں بلوچستان ءِ گپ ءَ بجناں، 75 سال ءِ تاریخ ءَ، اے تاریخ، سرجمیں تاریخ ءِ توکا، مطلب، ما یک ماہے ءِ گپ ءَ اگاں بجناں کہ یک ماہے ءَ چکا بلوچستان ءِ توکا انسانی حقانی ایشی کہ پامالی بوتا۔ یک ماہے سک بازیں، اگاں ما گوستگیں یک ہفتگے گپ ءَ بکناں، آئی ءِ مطلب سرجمیں روچ ءَ ما گپ بجنیں سرجم نہ باں۔ ہفتگے سک بازیں، ما اگاں زیکیں گپ ءَ بجنیں، گڑا ما سرجمیں روچ ءَ ادا گپ بکنیں، آنگا کم بنتیں، بلے ہما حق کہ جنگ بوگا بلوچ ہما یا کہ تھنا نودربر طبقہ کہ آئی ءَ آماچ بوگا، آ آنگا کم بنتیں۔ ہمے حساب ءَ مطلب، گوست ءَ ما گندگا ایں، سما کنگا ایں، نو، مطلب، ما اگاں زیکیں گپ ءَ بکنیں، گڑا مطلب زیکیں روچ ءَ ما دیست کنیں کہ چار ورنا کراچی ءَ چہ یا کہ پنچ ورنا کراچی ءَ چہ چست کنگ بیت۔ مطلب، اے ہما کہ شما گندگاں زانگ، ایشاں ابید منگوچر ءِ توکا سے برات 1 بجے چست کنگ بیت۔ نو، وھدے کہ مردم انسانی حقانی گپ ءَ کاں، گڑا مطلب منی جند خاص کر پش کپیت کہ من کجام گپ ءَ بکنی، یا کہ کجام ورنا ءِ، کئی چک ءِ، کئی سنگت ءِ ادا نام ءَ بگری، کہ بوت کہ دومی گما انصاف ءَ مہ بیت۔ مطلب ہمے ایشی کہ انسانی حقانی، انسان دنیا تو نیست کہ ما سرپد باں۔ اگاں ہستے گڑا چائنیز ہستے، اگاں ہستے گڑا امریکن ہستے، اگاں ہستے گڑا پنجابی ہستے، اگاں ہستے گڑا دگہ ہما قوم کہ وجود دارنت۔ آہاں چہ ابید ایشانی دگہ انسان ہچ وجود نہ داریت۔ و کس انسانی حقانی بارہ نہ جیڑیت، صرف وتی ہما چیانی بارہ جیڑیت۔ زکی روچ ءَ مطلب انچو کہ مئے دیما معراج ءَ، گمشاد ءَ، دودا ءَ، و آئی ہوار آئی ایندگہ سنگت اتاں کہ آوار جنگ بوتگ اتاں۔ مطلب اے ہما چیزاں کہ سرظاہری ما ایشاں گندگا ایں مئے دیما۔ بلے لہتے کہ ہما بلوچ ءِ حقانی کہ پادمالی ءِ آئی ءِ دومی پہلو کہ ہستیں، آئی ءِ دومی عکس کہ ہستیں، آئی ءَ ما چارگ ءِ کوشش بکناں کہ آئی ءِ تہا مطلب یک اسٹوڈنٹ کہ برگ بیتیں، گڑا سرجمیں یک ترس ءِ ماحول پیداک بیتیں، وانگی ادارہ ءِ توکا ترس ءِ ماحول پیداک بیتیں۔ یا کہ ہما مات، ہما پت، ہما برات، ہما گوار کہ وتی چکا وانگ ءِ واسطہ دیم دنتیں۔ مطلب، آ کجام اذیت ءِ توکا گوزگا ایں، آ کجام وسوس ءِ توکا گوزگا ایں کہ منی زہگ کہ مزن شہرے ءَ وانگ ءِ ہاترا شتا، واپس کیتیں باریں نیتیں۔ مطلب، اے سرجما بلوچ ءِ شعور، بلوچ ءِ زانت، بلوچ ءِ زانگ ءِ سرا یک، تو گوشت کنے کہ بندشے جنگ بوگا ایں۔ مطلب، افسوس بیتیں، مرچی انسانی حقانی سرا سنگتانی سیمینار، کانفرنس کہ برجم دارگ بوگ ءَ ایں۔ او بلوچ جند سرپد، مطلب، تربت ءَ لکھانی حساب ءَ مردم آباد، بلے آ اے سیمینار ءَ نیت بار نہ زوری۔ پرچہ نہ زوری؟ پرچہ کہ آئی توکا ہمے زانت نیستیں، ہمے شعور نیستیں۔ نو، ابھی اے شعور نہ بوگ، اے زانت نہ بوگ، اے درست چہ مستریں انسانی حقانی پادمالی زانگ بیتیں۔ پرچہ کہ ہمے زانت جند مئے کرا پچ گرگ بیتگ۔ نو، مطلب، بلوچ ءِ گپ ءَ گور داریں، بلے وہدے کہ ما انسانی حقانی کہ گپ ءَ کنیں، گڑا ایشی کہ مطلب، ما کہ انسانی حقانی گپ ءَ بکنیں، گڑا ایشی کہ ما یک یک چو، مطلب، یک یک واقعہ ءِ سرا گپ مکنیں۔ بوت کن، مطلب، ہما روچ ءِ گپ ءَ بکنیں کہ بلوچ انسان سمجھگ نہ بیت۔ اجتماعی بنیاد ءَ مرچی بلوچ دنیا ءِ توکا انسان سمجھگ نہ بیت۔ شریں، مطلب، ما ہما روچ ءَ گپ ءَ بکنیں، گڑا ما گیشت کت کنیں کہ بلوچ جند وہدے کہ انسان لیکگ بوگ ءَ نہ ایں، مطلب، 76 سال پیسر بلوچ انسان بوگ ءِ سرا پابندی جنگ بوتہ، بلوچ انسان بوگ ءِ سرا فل اسٹاپ جنگ بوتہ، گڑا ما کجام ایشی کہ انسانی حقانی دعویٰ کنیں یا کہ کئی کرا لوٹ کنیں؟ نو اے مسئلہ ءِ حل، اے جیڑہ ءِ حل، اے مارا، اے جو مارا سرپد بوگ لوٹی کہ ما اول سرا بلوچ جند وترا اے دنیا ءِ توکا انسانے بمناریں۔ مطلب، ہما روچا آئی ءِ انسان بوگ ءِ سرا پابندی جنگ بوتگا یا کہ بندش جنگ بوتگا، ہما روچا چہ پد کہ بلوچ جانور ءِ حسابا ٹریٹ کنگ بوگا ایں، بلوچ جانور ءِ حسابا اشی کہ آئی گما فیصلہ کنگ بوگا ایں، ہما روچ ءِ جند ءَ چہ پد ایشی کہ بلوچ ءِ سرا، بلوچ جند ءِ دنیا ءِ توکا انسان سرپد لیکگ نہ بیت۔ نو، مطلب، ما گپ ءِ جند سک باز ایں، مردم ودار ایں۔ مطلب، ما اگاں سنگت گوشتگ چونکہ اسٹوڈنٹ ایکٹیوسٹ کہ بوتگ، ہما کہ اسٹوڈنٹ ءِ حقانی ہاترا گپ کتگ۔ مطلب، ہما مردم 90 سال مرچی ٹارچر سیل برداشت کنگا۔ او آیانی پشتا، آیانی فیملی، آیانی مردم، ایشی کہ ہما اذیت ءِ آماچ اَنت۔